السلام عليكم ورحمة الله وبركاته. زي ما نشجين نكي دائما نظر هودي بسق هودي بعرق زنروزو ده فلانا أطور شندر فلانا أطور كامياب فلانا تندلا غارياسي فلانا تندلا غراسي فلانا اندلا شهراسي تصانا اندلا دائما زرسق عرق زنوري كتايبو سواء مرتوك سواء زرفوك سواء متزوجك سواء أبياتك زاسوك نيكي دائما أرق زنورير تايبو ترى والله ثم والله دائما برشان التايبو دائما بيارم ممكة تايبو دائما دلوم مدى نفسهم مدى سكون تايبو يعني أتركتو زندگی مدى خوشي تاكي تمونا هون نيكي أرق زنو تو كياسي دي أرق زن خوندلا دي يانا بيفو الله يطوري خوندلا ركي دي تو خوندلا دي تو كي غوري فارود دي يانا مدد ديان دي تو يا جيانگو جس يانا طور بهتر غوري بالله باف أرق زنور قلت غوري بالله نبافيس ما يفوي بيك الله طور بهتر صدر ما يفوي بزامن لخوشيت أو عن نونو زميار بشياد إيجانو نيبر بشيادر غوري أو آر بوس بشي شندور فارت صالة كل حالي كذلك مرتون أربعي بتون دل الدوانا سي أربعي بين دل غاري زوري فجي أو فلانا عرفوا جات تورا كاميابي أو تصنعات تورا تراتب بشفا أرق زنروزو نبفو زندگی مدرسة نفسر سكونو ساتر راكتو منو هولي الله تورا زندلا بناي إن دل مده خوشي هو خوشي أويس دولي تدل سكونو ساتر تاكيبو تتي سكونو ساتر غومايبو তোর জিন্দেগি মধ্যে তোর এত্তির জিনিস তোর খুশি লাইবো তেত আল্লাহ হামেশা খেয়াল গুজ্জো আর একজনের জবাফে দিতে না সকোনোর সাথে তাই পারে না সকোনোর সাথে খনাক্কান কেসু গরি পারে দাইমান ইতে মসরুফ তাই বোধে বিয়ারে মাদ্দিল্লা এটা তো সকোন না থাকিব তুই ইয়ান আল্লাহ তোর নফসর যদি সকোনোর সাথে রাখি তো মনোহদ দইলে আর একজনের খেয়াল নকরিস আল্লাহ তোর জিয়ান দিয়ে बेहतर दिए आरा बशर और अहसन मखलूक बनाई दी अल्लाह तो हमेशा अर्जुन तू तत्वर बेहतर आसे दिया रुजु सकनो दिस अर्जुन तू तत्वर बेहतर नहीं दिया रुजु सक दे तत्यो न गन खुशी लाइबो फत्ति लहज़ा तत्ति सकुनो साथे जाइबो गई हमेशा अल्लाह तोर जियान दिए या अल्लाह फखर करी चल अर्जुन दिया आर नो देन खोर फखर दिया غيرة نقوليس حسد نقوليس طيب أتمنى جنوق تيان هرب قباي هرب قبوني استفادة لبر كوشش قريبا بلوم متقرير السلام عليكم ورحمة الله وبركاته.